الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. قابل احترام فضيلة الشيخ محمد داود شاكر حفظه الله، نائب مدير المعهد السلفي ڪراچي، محترم پروفيسر محمد جمن ڪنڀر حفظه الله، نائب ناظم اعليٰ جمعيت اهل حديث سنڌ، ٻيا ناموارا علماء ڪرام، قابل احترام معزز سامعين، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. اصل خطاب اسان جي معزز مهمانن جا آهن. مان بطور ثواب چند ڳالهيون اوهان جي سامهون پيش ڪري اجازت وٺندس. محترم ڀائرو، دوستو، ساٿيو، عزيزو، هي پر فتن دور آ. هر انسان ڪنهن نه ڪنهن آزمائش ۾ مبتلا آهي. اهڙي دور ۾ هي ديني پروگرامن جو اهتمام ڪرڻ ۽ ماڻهن کي ڪتاب الله سنت رسول الله صلي الله عليه وسلم جي دعوت ٻڌڻ جو موقعو عطا ڪرڻ يقيناً رب جي طرفان وڏي توفيق ۽ رب جي طرفان وڏو احسان ۽ رب تبارڪ و تعاليٰ جي وڏي عنايت ۽ مهرباني. الله تعاليٰ ساٿين کي جزاء خير عطا ڪري جن هن پروگرام جو اهتمام ڪيو ۽ ساٿين کي الله تعاليٰ جي قرآن ۽ پياري حبيب محمد رسول الله صلي الله عليه وسلم جي فرمان ٻڌائڻ جو موقعو عطا ڪيو. منهنجا ڀائرو هي جيڪو پروگرام هلي رهيو آ جنهن جو اهتمام ڪيو ويو آهي مون کي اميد آهي رب تعاليٰ جي ذات ۾ ٿي اسان جا جيڪي بزرگ گذري چڪا آهن حاجي ميوو رحمه الله، حاجي سانوڻ خان، حافظ محمد حسن ۽ ٻيا اسان جا احباب ۽ دوست جيڪي وڃي چڪا انهن لاء الله تعاليٰ هن کي صدقه جاريه بنايو آهي ۽ بڻائيندو انشاء الله تعاليٰ ته جيڪي ساٿي اهتمام ڪن پيا الله انهن کي به جزاء خير عطا ڪري ۽ رب سائين اسان جي بزرگن جي نامه اعمال ۾ هي ڪار خير جيڪو آهي ان جو ثواب ۽ اجر جيڪو آهي شامل فرمائي. يقيناً هي خير جو عمل آهي رب تعاليٰ قبول ۽ منظور فرمائي. منهنجا ڀائرو! هي جمعيت اهل حديث سنڌ جو اسٽيج آ. هي جمعيت هي جماعت ڪا سياسي جماعت ناهي. هن جو ڪو ايجنڊو دنياوي ناهي. هن جو صرف مقصد الله تعاليٰ جو ڪلام، پياري پيغمبر محمد رسول الله جو فرمان ماڻهن تائين پهچائڻ، ان جي دعوت ڏيڻ، ان ڏي سڏڻ، پاڻ به ان تي عمل ڪرڻ ۽ ٻين دوستن کي به انهي جي طرف دعوت ڏيڻ، ٻيو ڪو مقصد جمعيت جو ناهي. ته هي اسٽيج ڪتاب الله سنت رسول الله صلي الله عليه وسلم جو ذميواري هو ۽ اها جيڪا دعوت آهي اها پنهنجي طرفان نه، پنهنجي راء مطابق نه، پنهنجي سوچ ۽ فڪر جي مطابق ناهي، بلڪه اها دعوت سلف صالحين جي منهج آهي. پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم هن امت کي ڪهڙي شيء عطا ڪئي، ڪهڙي شيء تي ڇڏيو، اصحاب سڳورن، اهل بيت عظام انهن ڪهڙي شيء تي عمل ڪيو، ڪهڙي طرح سان عمل ڪيو ۽ انهن ڪهڙي طرح سان ماڻهن تائين پهچايو ماڻهن جي اصلاح ڪئي. مقصد اهو. ته الله رب العالمين اسان جو هتي اچڻ، ويهڻ، ٻڌڻ ٻڌائڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. منهنجا ڀائرو! اسلام ۾ کوڙ سارا فرائض، واجبات، سنتون، مستحبات کوڙ سارا عمل آهن. پياري پيغمبر فرمايو، ان للايمان بضع وسبعون شعبة. ان للايمان بضع وستون شعبة، ايمان جا 70 کان وڌيڪ درجا ۽ شعبا آهن، حصا آهن. سڀ کان مٿاهون درجو لا اله الا الله آهي ۽ سڀ کان گهٽ ايمان جي حساب سان جيڪڏهن ڪو درجو ڏسڻ چاهيو ٿا ته ڪا شيء تڪليف ده. ڊپ آهي ته ڪنهن کي نقصان ٿيندو. ان نقصان واري شيء کي رستي تان هٽائي ڇڏيو ته جيئن ڪنهن مسلمان کي ڪنهن انسان کي اها تڪليف نه پهچي. اها به ايمان جي سڃاڻپ ۽ نشاني آهي، ان جو درجو. والحياء شعبة من الايمان پياري حبيب فرمايو اهڙي طرح حياء اهو به ايمان جو هڪڙو حصو آهي. ته اسلام ۾ کوڙ سارا فرض، کوڙ سارا جيڪي آهن واجب، کوڙ ساريون سنتون، مستحبات، کوڙ سارا عمل آهن. پر سڀ کان اهم جيڪو عمل آهي، سڀ کان پهريون جيڪو عمل آهي ۽ جنهن تي اسلام جي عمارت اڏيل آهي، اسلام جو محور ۽ مرڪز آهي اهو آهي لا اله الا الله. الله کان علاوه ڪو به عبادت جي لائق ناهي اهو ئي معبود برحق. اهو اسلام جو مرڪز بنيادي نقطو. انهي سان گڏ محمد رسول الله صلي الله عليه وسلم. هن امت جي اعتبار سان امت محمديه لاء جيڪو حڪم آهي عبادت ڪرڻي آهي ته صرف هڪڙي الله جي، ڪهڙي طريقي تي عبادت ڪرڻي آ، نماز ڪهڙي طريقي تي پڙهڻي آهي، زڪوات ڪهڙي طريقي تي ڏيڻي آهي، حج ڪهڙي طريقي سان ادا ڪرڻو آهي، روزا ڪهڙي طريقي سان رکڻا آهن، ثواب جا جيڪي عمل ڪريون ٿا اهي فرض آهن يا سنت هن يا مستحب هن، ڪهڙي طريقي سان ڪرڻا هن، لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة. توهان جي لاء زندگي گذارڻ لاء بهترين نمونو الله جي طرفان جيڪو مقرر ڪيو ويو آهي اهو پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جي سيرت طيبه آهي ته اسلام جو محور، اسلام جو بنياد، اسلام جو مرڪزي نقطو جيڪو آهي اهو آهي لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. ته الله کان علاوه ڪو به عبادت جي لائق ناهي اهو ئي معبود برحق آ ۽ محمد صلي الله عليه وسلم الله جا رسول آهن صلوات الله وسلامه عليه. انهي ڳالهه کي مزيد جيڪو آهي هن طرح سان ورجايو ويو، اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله صلي الله عليه واله وسلم شاهدي ٿو ڏيان ته الله کان علاوه ڪو به عبادت لائق ڪونهي، اهو اڪيلو آهي ان جو ڪو به شريڪ ناهي، نه ذات ۾. نه صفتن ۾، نه سندس عبادت ۾ ۽ نه ربوبيت ۾ نه الوهيت ۾، اڪيلو. واشهد ان محمدا عبده ورسوله صلي الله عليه وسلم هي به شاهدي ٿو ڏيان ته محمد صلي الله عليه وسلم الله جو ٻانهو ۽ رسول آهي صلوات الله وسلامه عليه. دوستو اها بنيادي شيء. انهي کان علاوه جيڪڏهن اها شيء ڪونهي ته انسان وٽ ايمان ۽ اسلام جو ڪو به تصور ناهي. اها شيء آهي، انهي کي انسان سمجهي ٿو، انهي جي مطابق عقيدو پنهنجو ٺاهي ٿو، انهي جي مطابق زندگي گذاري ٿو ۽ خاتمو انهي تي ٿئي ٿو. انهي ماڻهو لاء نجات جيڪا آهي اها لازم آهي. انهيء ڪري پياري پيغمبر فرمايو، جنهن ماڻهو کي ڏسو قريب الوفات آ، وڃڻ وارو آ، ته ان جي سامهون ويهي ڪري، قريب ويهي ڪري، لا اله الا الله جو ورد ڪريو ته جيئن سندس خاتمو لا اله الا الله تي ٿي وڃي ۽ جنهن جو خاتمو انهيء ڪلمي تي ٿي ويو، اهو ڪامياب. دخل الجنة اهو ماڻهو جنتي ٿي ويو. اها بنيادي شيء آهي. قل ان صلاتي ونسڪي ومحياي ومماتي لله رب العالمين لا شريڪ له وبذلڪ امرت وانا اول المسلمين. مسلمان جي زندگي جو مقصد ڇا آهي؟ اسلام اسان کان ڇا ٿو گهري؟ ڪهڙي شيء جي تقاضا ٿو ڪري؟ هي ڪلمه طيبه انهي جي تقاضا ڇا آهي؟ قل ان صلاتي و نسڪي چئو ته منهنجي نماز، منهنجي قرباني، منهنجو جيئڻ، منهنجو مرڻ ڪنهن جي لاء؟ الله لاء، جنهن جو ڪو به شريڪ ناهي. اهو مقصد حيات آهي مسلمان جو. ۽ الحمد لله جمعيت جو جيڪو منهج آهي، بنياد آهي، ان ۾ پهرين شيء اها شامل ته ماڻهن کي الله جي توحيد جو درس ڏيو، توحيد جي باري ۾ ٻڌايو توحيد آهي ڇا، ته جي توحيد تي عمل ڪن، توحيد تي قائم رهن، توحيد جي مطابق پنهنجو عقيدو ٺاهين ۽ انهي توحيد جي نعمت سان، انهي دولت سان هن دنيا مان رخصت ٿين. ڇو ته انهي کان بنا ايمان ۽ اسلام جو ڪو به تصور ناهي. ۽ انهيء سان گڏوگڏ جيڪا ٻي شيء اچي ٿي، اها به لازم ۽ ملزوم آهي، پياري پيغمبر محمد رسول الله صلعم جي سنت مطهره. ٻانهپ عبادت ڪرڻي آهي هڪڙي الله جي. رڪوع، سجدو، قيام، قسم، نذر، نياز، منت، روزا، حج، نماز، قيام، قرآن، قرباني ڪنهن جي لاء؟ الله لاء. ڪهڙي طريقي تي ڪرڻو آهي اهو عمل؟ من يطع الرسول فقد اطاع الله جيڪو رسول جي چوڻ تي، جيڪو رسول جي طريقي تي ڪندو، يقيناً اهو الله جو چيو مڃي ٿو، انهي جو عمل درست. ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا جيڪو رسول ڏي ان کي مضبوطي سان پڪڙيو، ان تي عمل ڪريو، جنهن کان رسول منع ڪري ان جي ويجهو نه وڃو. اهو ايمان آهي. اهي ٻه شيون لازم ۽ ملزوم آهن. جنهن عمل مان اهي شيون نڪري ويون يا هڪڙي شيء نڪري وئي، اهو عمل باعث ثواب ۽ اجر ناهي. جيڪڏهن چاهيون ٿا اسان جا عمل الله وٽ قبول پون، الله راضي ٿي وڃي، انهن ٻن شين جو خيال رکڻ نهايت ضروري آهي ته اسان جو عمل رب جي رضا لاء هجي ۽ پياري پيغمبر محمد رسول الله جي سنت مطهره جي مطابق هجي، اهو لازم آهي. الله اڪبر. پياري پيغمبر جي جيڪا دعوت هئي. جيڪو ڪتاب الله، سنت رسول الله جي شيء جو اسان کي حڪم ڪري ٿو، بنيادي طور تي اها ئي اها بنياد انهي کي لازم سمجهون. باقي انهي کان علاوه پير هن، فقير هن ۽ مولوي صاحب هن، فقيه هن، مفتي هن، جيڪي به آهن قابل احترام. قابل ادب، ادب ڪبو، احترام ڪبو، عزت ڪبي، اهل اسلام لاء دعاء خير ڪبي، اهل ايمان لاء دعا خير ڪبي، پر عبادت، ٻانهپ، صرف هڪ الله لاء. تابعداري، اطاعت، فرمانبرداري، عبادت جو جيڪو طريقو هوندو اهو محمد رسول الله صلعم. التحيات لله والصلوات والطيبات نماز پڙهندا آهيون هي تشهد پڙهندا آهيون ڇا مطلب؟ تمام تر قولي عبادتون جيڪي زبان سان ادا ڪيون وڃن، تمام تر بدني عبادتون جيڪي جسماني آهن، رڪوع آ، سجدو آ، قيام آ. وطيبات جيڪي به مالي عبادتون هن، صدقا هن، خيرات هن، نذر آ، نياز آ، جيڪا شيء آهي. ڪنهن جي لاء؟ الله لاء. التحيات لله والصلوات والطيبات اهي سڀ عبادتون رب تعاليٰ کي جوڳا آهن جيڪو معبود برحق، جيڪو پالڻهار ۽ جهان جو خالق ۽ مالڪ. اڳتي. السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته نبين تي سلامتي آ سلام هن نبين لاء سلام هن سلام علي المرسلين الله جا تمام پيغمبر آدم عليه السلام کان وٺي محمد رسول الله تمام قابل احترام قابل عزت ۽ انهن لاء سلام هن. جڏهن به ڪنهن پيغمبر جو نالو اچي ٿو عليه السلام، عليهم السلام اهو لازم آهي. السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته اهي نبين جو حق آهي. السلام علينا وعلي عباد الله الصالحين اها سلامتي اسان لاء به آهي الله جا جيڪي به نيڪ بندا آهن سڀني لاء. سلام، دعا، ادب، احترام اهو حق آهي اسان تي الله جي بندن جو. باقي ٻانهپ ۽ عبادت الله جو حق آهي. اطاعت ۽ فرمانبرداري الله ۽ ان جي رسول جي اهو لازم آهي. ان کان پوء جيڪا ٻي شيء آهي پياري پيغمبر هن امت کي ڪهڙي شيء ڏني؟ هڪ ڪتاب الله ٻيو سنت رسول الله اهو دين آ اهي وحي آ. ترڪت فيڪم امرين لن تضلوا ما تمسڪتم بهما ڪتاب الله و سنتي پياري پيغمبر فرمايو مان توهان ٻه شيون ڇڏي پيو وڃان هڪ الله جو قرآن اٿو ٻيو منهنجو فرمان اٿو منهنجي سنت دين آ. ٻنهي جو تعلق وحي سان آهي. قرآن به وحي آ، حديث به وحي آ. انهي کان علاوه دنيا ۾ ٽين شيء وحي نه ٿي ٿي سگهي. جڏهن وحي ناهي ته دين به ڪونهي. اتبعوا ما انزل اليڪم من ربڪم اتباع ڪريو ان شيء جي جيڪا الله نازل فرمائي آ. الله ڇا نازل فرمايو؟ قرآن نازل فرمايو. الله رب العالمين پياري حبيب جيڪا سنت مطهره انهي کي وحي ڪيو، وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحي. جيڪو منهج آهي، جيڪو دستور آهي، جيڪو منشور آهي هن امت جو اهو آهي ڪتاب الله سنت رسول الله صلي الله عليه وسلم. عمل انهي تي ڪبو. ۽ ٽين شيء جيڪا آهي منهنجا ڀائرو اها اها آهي ته جڏهن عقيدي جي خبر پئجي وئي ته بنياد ڇا آهي، پياري پيغمبر ڪهڙي شيء تي امت کي ڇڏيو آ ته ٽين شيء اها آهي ته اسان انهي تي عمل ڪريون. عمل ڪريون. عمل به ڪريون ماڻهن کي دعوت به ڏيون. جيڪڏهن ماڻهو جيڪو پاڻ کي چوي آئون اهل الحديث آهيان، آئون قرآن تي عمل ڪرڻ وارو، حديث تي عمل ڪرڻ وارو، پر جيڪڏهن ان جي عملي زندگي جيڪا انهي کان خالي هجي، مون کي ٻڌايو قصور ڪنهن جو ٿيو؟ ماڻهو مولوي صاحب جو مبلغ جو ڪردار ڏسن ٿا، ان جو اخلاق ڏسن ٿا، ان جا معاملات ڏسن ٿا. زبان تي قرآن ۽ حديث عمل ڪونهي، نماز ۾ ڪوتاهي، توحيد ۾ ڪوتاهي، فرائض ۽ واجبات ۾ جيڪو آهي انسان پوئتي، معاملات جي اعتبار سان جيڪو آهي ڪريل آ، ماڻهو ڪٿان هدايت وٺندا؟ ماڻهن کي ڪيئن خبر پوي ته جيڪي ساٿي جن کي الله پاڪ توفيق عطا فرمائي آ هن منهج کي سمجهن ٿا ۽ انهن جو دستور ۽ منشور ڪتاب الله سنت رسول الله آهي ته دوستو هي دعوت جيڪا آهي اها انهي لاء ڪونهي ته تسبيح جي مڙين وانگر ويهي پڙهو سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله الله اڪبر الله اڪبر اهو ته پڙهي پيو سٺي ڳالهه آهي پر ويٺو ڪٿي آهي درگاهه تي ويٺو غير الله جي آستاني تي ويٺو. تسبيح سو مڻين جي آ، ويٺو غير الله جي آستاني تي آ. هتان حج پڙهڻ ويو همراهه، ڪعبة الله جو طواف به ڪيائين، نماز به پڙهيائين، اتان فون ٿو ڪري پنهنجي مائٽ کي، بابا جي جيڪو آ علي هجويري داتا گنج بخش جنهن کي چون ٿا، اتي منهنجي لاء دعا گهر. اهي طواف، اهي نمازون، اها تسبيح، اها لبيڪ، اها تلبيه ڪهڙي ڪم جي؟ اهو ڪونهي ته ماڻهو پاڻ کي سڏائي ته مان هي آهيان. عمل کپي، عمل کپي، عمل کپي. عمل جي ضرورت آ. ماڻهو پاڻ کي اهل الحديث سڏرائي ۽ پوء نماز ۾ غير حاضر. فجر ۾ به همراهه ڏسڻ ۾ ڪونه ٿو اچي، ظهر ۾ به ڪونهي، عصر ۾ به ڪونهي، مغرب ۾ به ڪونهي، عشاء ۾ به ڪونهي. ادا تون ڪهڙو اهل الحديث آن؟ تون ڪهڙو سلفي آن؟ تون ڪهڙو سچو مسلمان آن؟ تنهنجي ڪهڙي دعوت آ؟ معنيٰ جيڪا زبان تي دعوت ڏنائين پنهنجي عمل جي ذريعي ان کي ڪوڙو ڪيو. ماڻهو ڪٿان قبول ڪندا؟ ضرورت انهيء شيء جي آهي. عملي ميدان تي لهو. رب توفيق عطا ڪئي، توحيد جي سمجهه عطا فرمائي، عقيدي جي اصلاح ٿي وئي، هاڻي دستور ۽ منشور جي خبر پئجي وئي، الله جا ٻانها انهي تي عمل ڪريو. عمل کان بنا ڪجهه ڪونهي. عمل ڪريو. عمل ڪريو پوء انهي جي دعوت ڏيو پوء ان شاء الله تعالي اها دعوت ڪارگر هوندي اجر به ملندو ثواب به ملندو پر ماڻهو رڳو اهو چئي ته مون کي نعرا هڻڻا آهن مون کي جيڪي آهن تسبيح جي مڙين وانگر جيڪو آهي سو اهو ڳڻڻو آهي ۽ پاڻ جيڪو آهي طاقت جي زور تي زبان جي زور تي چوي ته مان اهل الحديث آهيان اهو شريعت تقاضا ڪونه ٿي ڪري، هتي تعداد نه کپي. هتي جيڪو آهي زور نه ٿو هلي، هتي عمل کپي، هيٺاهين کپي، عاجزي انڪساري کپي. ومن احسن قولا ممن دعا الي الله وعمل صالحا وقال انني من المسلمين انهي ماڻهو کان وڌيڪ بهتر ڳالهه ڪنهن جي ٿيندي؟ جيڪو عمل ڪري ٿو ۽ الله جي طرف دعوت ڏئي ٿو ۽ چئي ٿو مان به هڪ مسلمان آهيان ته الله جا ٻانها هي ٽي شيون مون توهان جي سامهون بيان ڪيون آهن پهريان ته رب کان دعا ٿو ڪريان الله سائين مون کي ان تي عمل ڪرڻ جي توفيق ڏي. عقيدي کي سمجهون ان جو بنياد آهي لا اله الا الله محمد رسول الله صلي ان کان پوء منهج منشور دستور ڇا آهي؟ ڪتاب الله سنت رسول الله صلي الله عليه وسلم انهي کي سمجهون ٽين شيء اها آهي انهي تي عمل ڪريون عمل ڪريون الله جا ٻانها ايترو چوڻ سان ماڻهن کي فائدو نه ٿو ٿئي جيترو انسان عمل ڪندو ۽ ماڻهو ڏسي ڪري ڪندا. الله تعالي کان دعا آهي الله رب العالمين عمل ڪرڻ جي توفيق بخشي. دوستن هي جيڪو اهتمام ڪيو آهي ڪار خير الله سائين پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. هينئر دوست علماء ڪرام جي تشريف فرمائن جا خطابات ٿيندا. تمام ساٿي جيڪي آهن دل جوئي سان اخلاص سان ۽ اطمينان قلب سان اهي خطابات ٻڌن ۽ ڪجهه کڻي وڃن. خانه پوري ناهي. جيڪو ٻڌو ان کي ياد ڪريو. رب کان دعا گهري الله ان تي مون کي عمل ڪرڻ جي توفيق عطا فرما. عمل ٿئي ۽ پوء وري ماڻهن تائين به پهچايو. الله رب العالمين اسان جي حاضري پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. جزاڪم الله خير واحسن الجزا.